السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں عبدالرحمان تے تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل سرائیکی منڈا عبدالرحمان۔ دوستو، ویڈیو سٹارٹ کرݨ پہلے ساݙے چینل تساں سبسکرائب کر سو، شروع کرنے اڄ دی مزیدار ویڈیو۔ اڄ اساں کھڑے ہیں اتھاں اپݨے فصل دے وچ۔ تے اتھاں ݙیکھو بارش دا سین بݨیا کھڑے، بارش دا موسم ݙیکھو، بارش آندی وی پئی ہے۔ ماشاءاللہ ٻہوں وی آئی پی موسم بݨیا کھڑے، میں بارش دے وچ وداں تھیا۔ تے ماحول ݙیکھو تساں اتھوں دا، ٻہوں وی آئی پی ماحول ہے، ٻہوں خوبصورت ماحول ہے۔ تے ایں ٹائم بارش آندی پئی ہے، میں بارش دے وچ وداں تھیا۔ میرا موبائل واٹر پروف ہی کوئی نہیں، تے میں بارش آندی پئی، میں ایں ٹائم کیمرہ آف کردا پیاں۔ تے کوئی چھپر دی جگہ تے ویندا پیاں جتھاں تے میں ریکارڈنگ کر سکاں۔ تے ایں ٹائم بارش وی آندی پئی ہے، ٻہوں خوبصورت موسم ہے، ہوا وی چلدی پئی ہے۔ تے اے کجھ میرے گھر دا سین ہے سامݨے دا۔ اے کجھ ہمسایاں دا، اے کجھ نہر سامݨے پئی ہے تھئی، تے اے سین میرے سڑک دا ہے، رستے دا ہے۔ تے سامݨے ݙیکھو، درخت ہلدے ݙیکھو، شور وی آندا پیا سی کافی زیادہ، کیونکہ ہوا چلدی پئی ہے تاں وجہ توں۔ تاں ہݨ میں تاں اڄ کوئی کم تھیندا ہوئے، ݙینہہ ٹائم تے اتھاں کوئی مستری لڳے ہوئے نا، ݙینہہ ٹائم اتھاں کم تھیندا ہوئے کہ ساݙے گھر دے نال بالکل۔ تاں او ایندا کم تھیندا ہوئے شٹرنگ دا، یعنی کہ مضبوط چھت، موٹی چھت والا۔ تاں او کم تھیندا ہوئے، میں سین اوں ٹائم بݨایا، میرے کم زیادہ ہے، میں ٻول نہیں سڳیا۔ تے او ہݨ تک میں شیئر کرنا تے ہک ٻیا ہی ہے، او مطلب کہ میرا پیپر تھیندا پیا ہئی، 8 تاریخ میرا پیپر ہے، تے پیپر وی کینسل تھی ڳیا، تو او وی اپݨی رول نمبر سلپ تے سارا پیپر تے شیڈول لکھے نا، ٻہوں وی آئی پی شیڈول ہے۔ تے ہݨ ہک میرا پیپر ہے پہلا، تے تساں دعا کر۔